عن أنس رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وآله وسلم: يأتي على الناس زمان الصابر فيهم على دينه كالقابض على الجمر. السلام عليكم ورحمة الله وبركاته. أجل درس كرو شروع أجل درس پر نبرون تھیوتی أخرول أكياد مختصرا فعل ماد فعل ماد فعل مضارع فعل ماد وفعل أمر يزن فعل ماضي شاسان بيشان فعل أمر مبنياني إن دنو بيش مبني آسان فعل ماضي بفعل أمر إنش مبني آسان يعني أم تشينجد فعل مضارع معرب فعل مضارع اسم معرب يعني أت يتشينج أتكم تشينجيم یا اس پیش یا اس زبر یا اس مجزوم مگر ات اس نہ زیر زنی فعل ماضی فعل امر تم اصلا مبنی اس نے مزاریا شو چھو معرب انہیں اچھ چینج وان تم چینج کیا شا یا اس پیش زبر تا اسی مجزوم تا اسی مگر مجرور آسن سکنی چونکہ اس پر ماضی مضارع امر اس پر او کین فعل تمہن بناو ماضی تو مضارع اور مضارع پر بناو امر انشاءاللہ تم بت پر او اس بیاف موضوع اسلكوا ماضي فعل قتل قتل شباب نصر قتل ابن مضارع يقتل يقتل امر بنس اقتل ذهب بخاف رینڈملی تکیز کی تاکہ انہوں باب چھے تم کا سنے صحیح پڑا اصلا سمجھا متن ذهب یذحب ایچو باب فتح آتی اذحب جلس قتل کو اس نے مارا وہ مارتا ہے مارو ذہبا وہ گیا وہ جاتا ہے جاؤ جلسا ہی سیٹ وہ بیٹھا یجلسو وہ بیٹھتا ہے اجلس بیٹھو کمانڈ یعنی فعل امر فهم باب سميع فهم يفهم سميع يسمع فهم يفهم افهم حفظ again باب سميع حفظ يحفظ احفظ
سجد باب نصارا يسجد اسجد كبير اس كيفيل بروبي ركب يرقب اركب وہ سوار ہو گیا وہ سوار ہوتا ہے سوار ہو جاؤ اخفی البروبے ضرب يضرب اضرب examples پر ہو گیا قتل حامد الكلب حامد نے کتے کو مارا قتل فعل ماض حامد فاعل الکلب مفعول به ساری چھ خبر بہاو خالی ترکیب ورائی ترکیب چھ ونگہ سارنی ہی بہاو خالی امیک مزاریہ ونی قتل بني يقتل حامد يقتل حامد الكلب حامد کتے کو مار رہا ہے ونچ حامد اس دمو ون اس کمانڈ کہ مارن سکون یا حامد اے حامد اقتل الکلب کتے کو مارو سجد یسجد اسجد اتھے پیٹ ضرب یضرب اضرب ضرب حامد طفلہ حامد نے اس کے بچے کو مارا یضرب حامد حامد مارتا ہے اضرب مارو اتھے پیٹھ ہر کانہ ماضی مزاریہ امر بنا ام پہ سون موضوع یہ تریو تھی ام پہ سون موضوع حرف الجوازم بے حرف النواصب مے تو کس منٹ گس نو تمہ تھوڑا انٹروڈکشن دم اور تمک رولس پڑو پگہ ان شاء اللہ ماضی مضارع امر یا ان شاء اللہ سمجھ ان شاء اللہ رحمان ام پتہ پڑھن اس حروف جوازم تم حروف تم پارٹیکلز یم زن مزاریہس چھ بناوا مجزوم یم چھ واریہ اس یم پرو تم چھ لا
لم لما لا یہ گھر خالی سیکنڈ پرسنس پہ استعمال لم یہ گرس پہ استعمال آل فارمز آف مضاریہ لما یعنی ناٹ یٹ یہ گھر آل فارمز انشاء اللہ مستان پگہ پرو کہ لا یل گوز مضاریہ پہ مضاریہ کیا حرکت روزن اور یہ لم گھس یہ لما گھس اس لا چھن دون قسم ہند اخ لا گو لا ناہیہ اس نہیں کران اس نگیٹ کران بیا گو لا نافیہ اناہیہ تو انافیہ اس مضارس پہ گھس داخل سو آسی ناہیہ سو آسی نافیہ کی اس ماضی پہ گھس داخل سو آسی لا ان نافیہ پگہ پھر مزید امچ انٹر ایگزامپلس اور بیہ ہاؤ کہ یل لا کرو یوز مضارس پہ مضارہ اعراب تم کت پہ گھن چینج اللہ تعالیٰ منگ اللہ تعالیٰ سمجھ توفیق السلام علیکم ورحمۃ اللہ